إذا تفكروا فإذا يرتدي كل الإيمان هيك أستاذ دي لكم كل یقیناً شاہد صاحب موسیقی ہے نہ ہر پروگرام اپنی بڑی مشغل چاہے وہ جاگا مری أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلان مست يهنونا دا زيبينغا دا بابركتا مجلس انعقاد کرنگا منعقد کرنگا دا مجلس اتسنگا جالا ونبی کچارینا انینا سنگتا تا منت واروت گدانی براوی چینل نا کیوتینا ہنکے نے دا پروگرام کے وقف کرے یقیناً انینا علم دا اینونا زیبائنگا پروگرام ہمو تینا حوالتے کہ مچانن زندگی اونا تعریف صفت کین اچھا صفق منتوار شاشان ادبی دیوان نسنگتا تا کہ او نالان دا وقتا دا ڈس کسر مصر ننظر ازمالو نہیں تکنگی کہ سنا کہ اخص و محبت سے کہ دا سنگتاک تراوی نماز خواننگا پدا ہمیں کا نالان پیشتمانو دا ڈس کسر مصر یقیناً دا ہراڑے تینا مذہب تو محبت رہے تو ہمارے تینا دوئی تینا زبان تینا قومت تو ہم محبت رہے کہ اور دا پروگرامات اس کا سمجھ سنو یہ براوی کی دمی خوزدار برانشنا پارغان انو میں کل مبارکباد تیوا کی نمدہ خسو مبارک ہو بچین پروگرام ارتس ہو رہے نما شاعری ماشاءاللہ بازے باز صورت بس ہمو یوسف نا خریدارا فکر دیدہ تینا ہمو گھڑکا تھے سنن بیاس زید صاحب بندو کنا ہم بھی عرض کرنوت کہ دا خدر مہربان و ہستی سے دا خدر مہربان و ہستی سے یا سنم پاروکائی جی پائک دا خدر مہربان و ہستی سے یا سنم پاروکائی جی پائک اس تٹی تینا تین تو ننگی مر اس تٹی تینا تین تو ننگی مر اونے بشقیک نا اس جگم چائک عرض کرنو ادیب صاحب کے کر ارادہ اراغن نی پیشتم کر ارادہ اراغن نی پیشتم او دے معلوم کے او دے معلوم دا اران کائک کر ارادہ اراغن نی پیشتم او دے معلوم دا اران کائک دا خدر مہربان وستی سے یا سنم پاروکائی جی پائک اپین گیاس پیدوں کو بندوں عرض کریں کہ لا شریکس اریسنی یکتا لا شریکس اریسنی یکتا نا برابر مروئے دے دیپا عرض کریں کہ تابان صاحب دا زمین آسمان دے تو بے دا زمین آسمان دے تو بے نا کمالا کو ہر جہاں مولا سوچ کس کائنات نازیہاں سوچ کس کائنات نازیہاں عقل حیران مریک صفاؤنا نن تو جگی سلیپک بے تیرن نن تو جگی سلیپک بے تیران لیکن نہ آسمان سبحان اللہ نن تو جگی سلیپک بے تیران لیکن نہ آسمان سبحان اللہ کس تو جھٹس مفک سلی لیکن کس تو جھٹس مفک سلی لیکن نہ سلو کو دمشق امر اسجا عرض کریں میر صاحب کے وقتنا سیل ہم اڑنگ پکچ وقتنا سیل ہم اڑنگ پک ہچ واہ خدا نا خدائی کے صدقہ قدوس شاکر صاحب عرض کریں تینا میں گنوں کا حف مشتان تینا میں گنوں کا حف مشتان اے خدا وقت اسخواہ در عرشا نا خدائی کی انت سے مشکل
لا خدائی کے انت سے مشکل گرچہ وارث کا نام کر سے خام لا شریک اس ارے اسمی یکتا نا برابر مروئی دینی پا منفا